ба барномаи хабари радиои Озодӣ хуш омадед. ман Шалогул Хоҷа ҳастам. Салом ва дар барномаи имрӯз 20 январ ин мавзӯъҳоро дорем. Кумитаи дини Тоҷикистон мегӯяд мунтазири посухи соди ҷумҳуриявии мубориза бо COVID-19 барои кушодани дари масҷидҳост. имрӯз маросими адои савганди Ҷо Байден, президенти тозаинтихоби Амрико, таҳти чораҳои сахти амниятӣ баргузор мешавад. ва шаҳрдорӣ мехоҳад бо бозсозии бозори Корвон хатари такрори оташсӯзиҳоро аз байн бибарад. Пожарный чи задагия, система задагия. Ягон фалокат шава мо дар иҷода сраза меброя кадом қатора чандум магазина мо сари вақт бартараф мекунем кард. Кумитаи дини Тоҷикистон ба ситоди ҷумҳуриявии мубориза бо COVID-19 пешниҳод намудааст, ки масҷидҳо аз 1 феврал ба қабули намозгузорон шурӯъ кунанд. интизор меравад хулосаи ситод дар ин замина ба зудӣ эълон шавад. Намозгузорон чандин мобайин тараф мунтазири боз шудани дари ибодатгоҳҳо дар кишвар мебошанд, ки аз баҳори соли гузашта бинобар пандемияи коронавирус баста боқӣ мемонанд. Мулораҷаб Юсуфӣ ва Шаҳлои Абдулло мавзӯъро идома медиҳанд. بیش از 10 ماه است که در مسجد مرکزی شهر دوشنبه و دیگر مساجد تاجیکستان بسته هستند. احتمال می رود تا 2 هفته دیگر برای گذاشتن نماز در مسجدها اجازه داده شود. یک منبع نزدیک به مقامات کمیته دین تاجیکستان به رادیوی آزادی گفت که قرار است روز 1 فوریه در این مسجدها در تاجیکستان باز شده دوباره به نمازگزاری اجازه داده شود. منبع باوربخش رادیوی آزادی روز 20 ینور گفت کمیته دین به ستاد مقابله با کرونا ویروس پیشنهاد کرده است که برای گشودن در این مسجدها از روز 1 فوریه اجازه دهد. به قبل منبع قرار ستاد امروز یا فردا 21 ینور صادر خواهد شد. خبرگزاری ازیا پلوس نیز از قبل منابعش نوشته است روز 1 فوریه در این مسجدها باز می شوند. در همین حال افشین مقیم سخنگوی کمیته دینی تاجیکستان روز 20 ینور در فیسبوک تصدیق کرد که برای باز کردن در این مسجدها به ستاد مقابله با کووید 19 پیشنهاد فرستادند. وزارت تندرستی از اول امسال پیام درباره ثبت نشدن گرفتاران بیماری همهگیر در تاجیکستان خبر می‌دهد، هرچند شبهه‌ها به آمار رسمی باقی است. آخر ماه سپتامبر سال گذشته مسئولین وزارت تندرستی گفته بودند با هدف پیشگیری از پهن‌شوی بیماری همهگیر در میان نسل کلانسال نمی‌توانند به فعالیت مسجدها اجازه دهند. آنها از مردم خواستند تا زمان معتدل شدن وضع عبادت‌های خود را در خانه انجام بدهند. در تاجیکستان رسما 4000 مسجد ثبت نام شدند. مسجدهای تاجیکستان بار اول ماه مارس سال 2020 برای 2 هفته و بعدا از 18 اپریل سال گذشته تا این جانب بسته هستند. در پی مسجدها مکتب و دانشگاه و بازارها هم بسته شدند، ولی بعدا مرحله به مرحله محدودیت‌های جاری شده برای مکتب و بازارها برداشته شد. مولراجب یوسفی گزارش میداد. بینندگان عزیز، در نشرهای بعدی شما را از قرار ایستادی جمهوری مبارزه با کووید 19 در رابطه با باز کردن مسجدها آگاه خواهیم کرد. پارلمان توجیکستان امروز طرح در انتظار جوانان و جامعه شهروندی را که برای جلب ساکنان به ارتش تغییرات‌های را پیش بینی میکند قبول کرد، اما برعکس انتظاری ها مهلت 2 ساله خدمت حربی کم نشده ترتیب نو جاری گردید. از جمله منبعات بنیادهای قدرتی از قبیل دوستانی، سود، کروپسیا، گمرک تنها افراد به کار گرفته میشوند که خدمت کرده باشند. علیشیر ظریفی و امردین اولیموف با جزئیات اصلاحات نو آشنا شدند. امروز وکیلان مجلس نمایندگان پالاتای پایانی پارلمانی تاجیکستان طرح قانون درباره عهدهداری حربی و خدمت حربی را تصویب کردند و بر اساس لایحه نو 3 تغییرات در روند سفربرکنی جوانان به صف قوه‌های مسلح وارد کرده می شود. همساله همگی 10% جوانان سین خدمت حربی به صف ارتش جلب کرده می شوند و شیرعلی میرزا وزیر دفاع تاجیکستان ضمن معرفی طرح قانون نو گفت که آن نفرانی که از این هیئت بیرون ماندند می توانند با پرداخت مبلغ معین و گذاشتن خدمت حربی 1 ماه صاحب بلیط حربی شوند و به صف سربازان احتیاطی کشور وارد کرده شوند. حجم مبلغ و طرز پرداخت آن را حکومت تاجیکستان باید معین کند. قبلا برخی از سازمان‌های جمعیتی و حامیان حقوق انسان که در این سمت فعالیت می‌کنند پیشنهاد کرده بودند که مهلت خدمت حربی از 2 سال کوتاه‌تر کرده شود، یعنی با مدت 18 ماه و یا 12 ماه کوتاه کرده شود. اما شیرعلی میرزا ضمن معرفی طرح قانون نو شرح داد که چرا مهلت خدمت حربی کوتاه کردن نشد. با تذکر داد که در شرایط امروزه تا 18 ماه یا 12 ماه کم کردن مهلت خدمت حربی حتمی مهلت بود. از لحاظ نگاه داشتن سطح بلند آماده باشی جنگی
و امیدهای اقتصادی به مقصد موافق نمیباشد. در جلسه امروزه پارلمان هدف از این تغییرات ها را بهتر کردن دعوت جوانان به صف قواهای مسلح، بهتر کردن صفت خدمت حربی و همچنین بیشتر کردن صف سربازان احتیاطی عنوان کردند. قبول طرح این قانون در حال است که دلربا صمد و حامی حقوق تاجیک به این باور است که آزاد شدن از خدمت به عوض مبلغ میتواند به قدرت ارتش آسیب رساند. از سوی دیگر به گفته او با این شیوه تنها جوانان از عائله‌های کم بضاعت به خدمت جلب خواهند شد که یک نوع تبعیض است. یک نظرپرسی ما در کوچه های شهر دوشنبه نشان داد که ساکنان درباره تغییر قانون درباره عهدهداری حربی و خدمت حربی نظرهای گوناگون دارند. او خدر که میره سوما میزنی میون درمان میره دکیم که میتیش همون چیه 2 سال چه میره خدمت میکنی میخزی میوه خونه. آن چیزی که قانون قبول کرده چیز قانون قبول کرد از روی همون قانون عمل کردن نکرد. همه ساله در تاجیکستان 2 موسم دعوت جوانان به صف قواهای مسلح در بهار و تیر ماه برگزار می شود و ضمن این موسم ها شکایت ها از جلب مجبوری جوانان به صف قواهای مسلح یا به اصطلاح ابله و یا سرباز شکار زیاد صدا می دهد. امریدین علی مفعل شهر ظریفی، رادیوی آزادی، دوشنبه. در واشنگتن در پی یک معرکه خیلی پربحث انتخاباتی و دوره گذار در تاریخ امریکا، دموکرات جو بایدن از فیروزی 20 ینور در کاپیتول با حیث پرزیدنتی 46م این کشور سوگند میکند. مراسم سوگند کنی در شرایط سخت امنیتی برگزار می شود و بایدن 78 ساله کوانسولترین پرزیدنت در تاریخ امریکا می شود که وارد کاخ سفید می گردد. طاهر سفر با تفصیلات بیشتر. بعد 50 سال فعالیت در صحنه سیاسی امریکا، جو بایدن دموکرات به کرسی پرزیدنتی می نشیند. آغاز دوره ریاست جمهوریش به زمان راست آمد که امریکا در بحران عمیق سیاسی قرار دارد. دونالد ترامپ پرزیدنت اکنون سابق پیروزی رقیبش را اعتراف نکرد. تاریخ نوین امریکا همچنین چیزی را در یاد ندارد. روز 6 ینور ازدحام جانبداران ترامپ با تشویق او به بینای کاپیتول هجوم برده جلسه تصدیق نتیجه انتخابات را به هم زدند. بایدن بلافاصله این عملکرد را تنقید کرد و آن را تروریسم داخلی خواند. دموکراتی امریکا تحت حمله بی سابقه قرار گرفته است. این ناراضیتی نیست، این بی‌نظمی است. این حمله به کاخ آزادی کاپیتول است. این حمله به ولایت قانون است. تاریخ نوین امریکا چنین حادثه را یاد ندارد. من از ترامپ دعوت میکنم که فوراً از طریق تلویزیون سراسری از طرفدارانش طلب کند که بی ترتیبی را بس کند. I call on President Trump to go on national television now to fulfill his oath and defend the Constitution and demand an end to this siege. پس از چند روز انتخابات، بعد گزارشات درباره پیروزیش، بایدن به جانبدارانش وعده داد جامعه پراکنده امریکا را متحد می‌کند. وعده می‌دهم پرزیدنت خواهم بود که ایالت‌ها را به خودی و بیگانه یا سرخ و کبود جدا نخواهم کرد، بلکه کشور را به ایالات متحده تبدیل می‌دهم. جوزف بایدن در شهر صنعتی اسکرانگتون پنسیلوانیا تولد شده است. پدر او با تجارت ماشین‌های کهنه مشغول بود. از این راه زندگی را پیش می‌بردند، ولی خانواده از نگاه مالی مشکل داشت. بایدن حقوق شناس در 30 سالگی در انتخابات سنا پالاتای بالای پارلمان در ایالت دلاور پیروز و یکی از جوانترین سناتوران آمریکا شد. در سنات 36 سال کار کرد، ولی شهرت بیشتر را زمان پرزیدنتی باراک اوباما به دست آورد. بایدن نایب پرزیدنت اوباما بود. من کنستیتوسی ایالات متحده را رعایت و حمایت خواهم کرد. بایدن در سالهای 1998 و 2008 تلاش کرد نامزدی دموکرات‌ها به مقام پرزیدنتی شود، اما از جانب رقیبان دیگری هم حزبش مغلوب شد. این تلاش‌هایش هم بی‌نتیجه نبود. در نهایت او نایب پرزیدنت شد و یکی از چهره‌های معروف در بین سیاه‌پوستان. نسبت به بایدن مثل رقیبش ترامپ عیب‌نامه‌های در مورد آزار زنان پنهان شده بود. یکی از زنان همکارش او را حتی به آزار جنسی عیبدار کرده است. بایدن این اتهامات را قاطعانه رد می‌کند. بایدن را همچنین برای آن تنقید می‌کنند که زمان نایب رئیس جمهور بودنش پسر او هانتر عضو شورای مدیران شرکت گاز بوریسما در اوکراین بود. پدر و پسر می‌گویند که قانون شکنی نکردند. بایدن 78 ساله را یکی از کهنسال‌ترین پرزیدنتان آمریکا
نام میبرند. بعضن او به اشتباه‌های نامناسب راه میدهد که باعث شک کردن رقیبانش به کاردانی او میشود. اما در جریان مناظره انتخاباتی او با باوری به خودخواست پیش رفت. در دوشنبه تجدید بازار کاروان که کلانترین در کشور محسوب می شود شروع شده است. قرار است جریان از نوسازی و به شرایط معاصر مطابق کردن بازار مذکور تا تیر ماه سال جاری ادامه کند. برای صوفی میگوید با در نظر داشت تجربه تلخ آتش سوزی های قبلی در این بازار من بعد نظام نظارتی و ساختار خاموشکنی به مراتب قوی کرده می شود. бозори корвон бузургтарин бозори колои тоҷикистон ки дар гузашта борҳо сӯхта аст дар тарҳи нави таҷдид ба фановариҳои амниятӣ ва назоратӣ таваҷҷӯҳи хос зоҳир мешавад. таҷдиди тарҳи замонавии бозор шурӯъ шуда ва аз 10 қисмати аслӣ қисмати аввал мавриди истифода қарор гирифтааст. ҳар як дукон ҳар як мағозада отдельно пожарни чи задагия система задагия ягон фалокат шава мо дар иҷода сраза меброя кадом қатора чандум магазина мо сари вақт бартараф мекунем ки мудир. тибқи тарҳи нав дар ду тарафи бозори корвон роҳи мошингарду пиёдагузар бунёд мешавад. барои сохтмони роҳи нав дар қисмати шарқии бозор соҳибмулк 78 манзили сокинонро харида заминро барои бунёди роҳ омода кардааст. даромадгоҳ 7 буд пештар. ҳозир тибқи лоиҳаи нав яъне ки аз ду тарафи бозор ва ду бараш 24 дароза мешавад. инам албатта ки харидоро метавонанд ки аз ҳар дароза даромада харидорӣ кунанд ва барои роҳҳои нақлиётгард васеъ кардан барои мошинҳои нақлиётгарди сӯхтор хомӯшкунӣ вай бар асоси тарх қисмати навшудаи бозор шабонарӯзӣ назорати видеоӣ мешавад. танҳо барои назорати қисмати аввал 250 камераи назоратӣ дар ҳама кӯчаву роҳрав ва дуконҳо насб шудааст. бисёр бешароитӣ кор мекардем. ҳозир бисёр дамо беҳад маъқул ин ҷои сохтмон нав кардагимон. дар даромадгоҳи қисмати шимолии бозори корвон таваққуфгоҳи 6-табақаӣ барои таваққуфи ҳудуди 500 мошин бунёд мешавад ва ҳоло сохтмонаш шурӯъ шудааст. ҳамин чиз ба нақша гирифта шудааст ки роҳи нақлиётгарди назди бозор гирду атрофи бозор озод бошад. дар гузашта оташсӯзӣ дар корвон ҳатто сабаби эътирози дукондорон ва то ба назди раиси шаҳр омадани онҳо шудааст. дукондорон ҳам мегуфтанд ки масъулони корвон барои таъмир аз тоҷирон пул мегиранд. раиси бозор гуфт аз навсозии бозорро соҳибмулк сармоягузорӣ мекунад. раиси шаҳри Кӯлоб дастур додааст ки рӯзҳои таътили хонандагон бо усули хона ба хона чорабинӣ сайри китоб роҳандозӣ шавад. дар бораи ин маърака маҳмудҷон раҳматзода ҳамкори мо маълумоти бештар дорад. ин китобҳо ба суроғи мубораки абдураҳмон хонандаи синфи 11 мактаби рақами 49 Кӯлоб омадаанд. пеш аз ин баръакс муборак дар суроғи онҳо ба китобхона мерафт. шаҳрдори Кӯлоб пеш аз таътили зимистонаи хонандагон ба шӯъбаи маориф ва мактабҳо дастур дод ки дар давраи таътил хонандагонро ба китобҳои бадеӣ таъмин кунанд. барои муборак ва ду хоҳараш 3 китоб оварданд ки дар 10 рӯзи таътил хонданд ва сипас ба мактаб баргардонданд. дар рӯзҳои аввали таътил муаллимаҳои китобхонадори муассиса муаллимаи забону адабиёти муассисаамон барои ман китобҳои бадеиро дастрас намуданд ва ман аз ин бисёр шод шудам, зеро дар солҳои пештар ин воқеаро ин корҳоро барои мо анҷом намедоданд. хонаводаҳое ки омӯзгорон ва китобдори китобхона ба онҳо китоб овардаанд мегӯянд ҳам хурсанд шуданд, ҳам дар тааҷҷуб монданд. дастури шаҳрдори Кӯлоб дар байни мардум ин ақидаро ҳам ба бор овард ки як зоҳирпарастӣ ва расмиёт аст, зеро завқу хоҳиши ҳар шахсро ба назар намегиранд. аммо ин ҳам гуфта мешавад ки чунин таҷриба ба таблиғи китобхонӣ ва бачаҳоро ба кори фоиданок ҷалб мекунад. бинандагони азиз, барномаро дар ҳамин сонияҳо ба поён мебарем. ташаккур барои ҳамроҳ будан ба якояки шумо. та суҳбати баъди чун ҳамеша метавонед зернишони www.ozodi.org аз вебсайти радиои Озодӣ истифода кунед ва албатта наворҳои ҷолиб дар Озодӣ видео канали мо дар YouTube пайваста гузошта мешавад. фаромӯш накунед, фардо шуморо бо хабарҳои нав мунтазир хоҳанд буд. худро эҳтиёт кунед ва худо нигаҳдорад.